اپݨا حال نہ ݙیندا ہا، وت ساݙے حال تے کھلدا ہا۔ اساں اٹھیں دا کم کریندوں، توں ہی اٹھیں دا کم ادا کریندیں میرا سوہݨا سئیں۔ مطلب توں خوش تھیا ودا بھئی میں منیجر دی سیٹ تے ٻیٹھا ہاں، تیکوں چا ݙتے وی تاں چنڳا ݙتے نے اٹھیں دے کم تے۔ السلام علیکم جی، میرا غلام شبیر، میرا چینل غلام شبیر ولاگ۔ توں میکوں ݙیہدے پیو، امید کردا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے دوست دی وی کال ہی پئی کرے تے میکوں پیا چھکی، آکھے اٹھیں دا کم ادا کریندیں، ہݨ چنڳا تھئی۔ ولا ولاگ بݨیندا پیا، ولاگ میرا ݙیہدا رہندے، میں ہوں کواں بھئی اساں ودے کروں اٹھیں دا کم۔ تاں توں کہنی منیجر the post تے ٻیٹھا تے توں ہی اٹھیں دا کم ادا کریندی ہے۔ اٹھیں دا کم ادا کریندی ہے۔ ہݨ ݙیکھ، لڳے پتہ، چنڳا تھئے ہݨ، ہاں؟ چنڳا تھئے، لڳے پتہ۔ ہݨ کھلدے۔ جا ہیکوں مارے، چنڳا مارے نے، چنڳا، چنڳا۔ کمنٹ تاں میکوں ݙسݨے، ایندے نال چنڳا تھئے کائنی تھیا۔ سلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چنڳا تھئے تیرے نال؟ ہݨ چنڳا تھئے، پتہ لڳے؟ لڳے پتہ؟ کوئس، کوئس۔ ماشاءاللہ، اٹھ چرا تے ولا آئے ہوں، دوست کوں اتنا پیغام کافی ہے، ساݙا کم شروع ہے۔ بڑے ترتیب نال آندے پن، سدھے سدھے، سوہݨے سوہݨے۔ کلو دنیا رو یا اخی، کلو دنیا رو۔ کل۔ باللہ۔ اٹھیں کوں پاݨی کھڑے پیندوں، بس خلاص رو۔ سمندی رو، کلو رو۔ سارے قفیل نکل ڳئے سارے اڄ۔ کل، کجھ کل ہن، کجھ کل تھوں ہن۔ تے اڄ سارے روانہ تھی ڳئے تے اساں ہݨ اپݨا کھڑے ہیں ایندے وچ۔ موج مستی میلہ کریندے کھڑے ہیں اپݨا اٹھیں دے نال۔ مشغول کھڑے ہیں، انہاں دا کم کریندے ہیں۔ ہائے۔ مارس۔ اے چار کٹے لتھن۔ ايش؟ ما عندنا. هذا تراب، هذا تنكر كده أول، الين سيدا. ہݨ اٹھاں کوں پلا کے ݙیندے نے، ݙیندوں خوراک۔ تے ولا ہنیں کوں اڄ مریندوں سپرے، اٹھیں کوں سپرے مریندوں، کیونکہ انہیں کوں چچڑ ہن، چچڑ نے ختم تھیسن۔ انہیں کوں خوراک ݙے گھدے تے خوراک کھا گھنے نے۔ تے ولا ہݨ انہیں کوں ڈھکیسوں اندر، اے ایݙے اتھاں ہی شبک دے وچ واڑے اچ۔ تے ولا انہیں کوں مریسوں سپرے۔ تے صدیق میرا کنجوس ہے، ہی ڳالھ دے نال او چاہ کلی پیتی ویندے، میکوں نہیں پی لیندا۔ پتہ نہیں کیا بلا ہے سی۔ سپرے پئے مریندوں انہاں کوں۔ اے ٹینک ہے سپرے دے۔ اپݨے ولاگ دا اختتام ہوائے تے ولا ملسوں کل اپݨے ولاگ دے نال وت نویں نال۔